Azul fellawen akk les supporters n JSK. بصح ça fait 3 jours après mi تلحقني في la Turquie وشي غاد الحمد لله في préparateur physique ومن بعد كشما ال groupe وفي les conditions كيف بيا الحمد لله. اقل نخدمو باش نخدمو هذا ما اكثر اين نخدم هذا ما اكثر كنا درنا progresser ان شاء الله. الخدمة وضعوا pourquoi pas هذه seniors ان شاء الله ودرنا في l'Europe ان شاء الله لين يسهل. الحمد لله يفكيد la chance اني دي فكات لعبه tenter la chance وتفكا à fond باش عجبها l'entraîneur وسنعجبها كل public JSK وكيف l'Algérie ان شاء الله. كي كشمات بيا خما la rentrée ça va ان شاء الله سلامة ما اكثر ان شاء الله. وكنا نصفح les supporters JSK سكوساكين ان شاء الله كان قيمتي كنا قلنا نخدم ان شاء الله هاد نوال puisque JSK زعما تسوي ذاك ال classement malheureuse صح تما لازم اننا نخدم كل les joueurs وكيف ان شاء الله قلنا نخدم باش تغال ميس ميس ماشي دي سمكر دقيق ان شاء الله تغال كني ثلا وان شاء الله les supporters ديالي نيضنا وعاون ان شاء الله وغادي نصفر.